ڪعبة الله جو طواف ڪبو، عمري تي ويندا، اهو ٽئين چوٿين چڪر ۾ جيڪي چڪر ڏياريندا آهن، اهي دعا پڙهائيندا. ڪهڙي دعا؟ ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. سبحان الله. ايسي تي قرآن اڳتي لفظ وادخلنا الجنة مع الابرار يا عزيز يا غفار يا رب العالمين. سبحان الله سبحان الله. نبي سائين پيو چوي نبي سائين مولا اسان کي جنت ۾ داخل ڪر حالانڪه حضور ته جنت جو مالڪ آ. سبحان الله بيشڪ. سرڪار جي مرضي آ جنهن کي جنتي ڪري، مديني جي مير جي مرضي آ جنهن کي جنت نه ڏي، پر امت جي تعليم جي لا ته توهان جنت جي داخل ٿيڻ جون دعائون ڪيو. تنهن مان معلوم ٿيو ته جنت خدا جي نعمت آ. جي نعمت نه هجي ها ته نبي ڪريم اهڙي شيء جي حصول لا داخل ٿيڻ جي لا نه چوي ها. جڏهن خدا جا پيارا بندا جنت جي ويجهو ايندا، انهن کي آواز ايندو، هذا ما توعدون لڪل اواب حفيظ. هر رجوع ڪندڙ جي لا، نفس جي نگهباني ڪندڙ جي لا، هي اها جنت آ جنهن جو اوهان سان وعدو ڪيو ويو. منهنجا مولا ڪنهن کي جنت ڏيندي؟ الله تعاليٰ فرمايو ته من خشي الرحمان بالغيب وجاء بقلب منيب جيڪو غائبانه رحمان کان ڊڄي رجوع ڪندڙ دل کڻي اچي، جڏهن خدا جا پيارا بندا الله وارا سيد عبدالقادر جيلانيء جهڙا جوان خواجه معين الدين.